تن مارن جامع عمر آهن حرف گهڻا، آهن حرف گهڻا، ڪهڙا ڳڻي ڪهڙا ڳڻيان، تن مارن جامع عمر آهن حرف گهڻا. وان تعدوا نعمت الله لا تحصوها جو ترجمو. اڳتي ٿو فرمائي، جهوپن ۾ جي ماسان بهارن پيون، جهوپن ۾ جي ماسان بهارن پيون. جهوپ چوي ٿو عالم ارواح کي، جتي رب اسان جي دعوت ڪئي هئي، الست بربڪم، اسان چيو قالو بلا. ڀٽائي صاحب ان جهوپ، اي جهوپ ان عالم ارواح کي پيو چوي ته توکي اهي واعدا وسري ويا جيڪي تو رب ڪريم سان ڪيا ها. جهوپن ۾ جي مان سان پنهوارن پيون، ڳالهيون گڻ سي سندن منهنجي روح ۾ رهيون، ڳالهيون گڻ سي سندن منهنجي روح ۾ رهيون. ساريو سا هي صحبت هاء هاء هٿڙا هڻيا وو، تن مارن جامع عمر آهن حرف گهڻا. جھانگيئڙن کي جيڪر اصلئون آئون نه ڄائي، جھانگيئڙن کي جيڪر اصلئون آئون نه ڄائي، تهمت منهنجي تن تي اڄ هوند نه ڄائي آئي. ڪهڙي آيت جو ترجمو؟ واذ قال ربک للملائڪة اني جاعل في الارض خليفه، الله سائين فرمايو ملائڪو مان آدم عليه السلام جي اولاد کي پيدا ٿو ڪيان، اوهان ڇا ٿا چئو؟ انهن چيو ته اولاد آدم کي پيدا نه ڪر، فتنا ڪندا، جهيڙا ڪندا، جهڳڙا ڪندا، لٽ مارون ڪندا، هنن کي پيدا نه ڪر مولا اسين تنهنجي عبادت جي لاء ڪافي آهيون، مگر پوء به رب پيدا فرمايو. ڀٽائي صاحب ٿو فرمائي مولا اسان کي پيدا نه ڪرين ها ته اهي ملائڪ ڏوراپا ٿوري ڏين ها. جھانگيئڙن کي جيڪر اصلئون نه ڄائي، تهمت منهنجي تن تي هوند نه هڏائي آئي. هاء هاء هن حالن سين الله، هاء هاء هن حالن سين ڪيئن ويڙهي تي بڻاوو، تن مارن جامع عمر آهن حرف گهڻا، تن مارن جامع عمر آهن حرف گهڻا. سي هاڻي پيدا ڪيئي اسان جا ههڙا حال آهن. هاڻي توکي عرض آ رب، جيهي آهيان جي تيهي، ته به اپڻن جي آهيان. هاڻي جهڙو حال آ قبول ڪجو. جيهي آهيان جي تيهي، ته به اپڻن جي آهيان. ڪان سري سانگين ري، ڪهڙي طرف ڪاهيان. مولا تنهنجي در کان سوا ٻي واهه به ته ڪانهي، ڪيڏانهن وينداسين؟ جيهي آهيان جي تيهي، ته به اپڻن جي آهيان. آن سري سانگين ري، ڪهڙي طرف ڪاهيان. سر تن لئي لطيف چئي، سر تن لئي سيد چئي، هاء هاء هٿڙا هڻاوو، تن مارن جامع عمر آهن حرف گهڻا، تن مارن جامع عمر آهن حرف گهڻا. وقت آخري آ، زندگي ميڻ بتي وانگر ڳرندي پئي وڃي، اگر بتي وانگر ختم ٿيندي پيو وڃي. دوستو ڪجهه آخرت جو سوچو، دنيا ڪمايو، زمينون ڪيو، ڪاروبار ڪيو، منع ناهي. حق حلال جي روزي خود خدا جي عبادت آ. پر ان سان گڏ پنج وقت نماز پڙهو، ماء پيء جو ادب ڪيو، وڏي ننڍي جي ساڃاهه ڪيو، پاڙي وارن جو ادب احترام ڪيو، غريب غربي جو خيال رکو. منهنجا عزيز دوستو پنهنجا عمل سڌاريو، حياتي تي ڀروسو ڪونهي. منهنجي سهڻي ڀٽائي صاحب جي آخري هن شعر سان منهنجا پيارا جلسي جو اختتام تقرير جو اختتام ٿا ڪيون. شاهه صاحب ٿو فرمائي، جاڳ نماڻي ستين سور ڦيرايا، هي جاڳ نماڻي ستين سور ڦيرايا، ستين سور ڦيرايا، الله تن سڄڻ بنايا، جاڳ نماڻي ستين سور يا نبي سلام عليڪ يا رسول سلام يا حبيب سلام عليڪ صلوات الله صلوات الله بخت جو اڄ چمڪي ستارو حاضري جو ٿئي اشارو اچي ڏسون مڪو پاڪ پيارو اچي ڏسون مدينو شريف پيارو لهي وڃ دل تان مونجهارو يا نبي سلام يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله صلوات الله اللهم صل وسلم وبارك على سيدنا مولانا شفيعنا محمد وآله وصحبه اجمعين. اله العالمين ڳوٺ لونگ گورچاڻي جي عاشقن عقيدتمندن ادا اختر علي صاحب ۽ سائين غلام رسول صاحب جن جي قيادت نظراني ۾ ڀٽائي صاحب رحمة الله عليه جو عرس مبارڪ ملهايو آ. اي منهنجا سائين هن ۾ جو ڪجهه به جئين پڙهيو آ جيڪو به ثواب بنيو آ اهو سڀ هن سڄي جماعت جي طرفان پنهنجي پياري محبوب جي بارگاھ ۾ قبول فرما. سائين جا والدين شريفين، سائين جو آل پاڪ، ازواج مطهرات، اصحاب سڳورا، ڪربلا وارا شهيد، تابعين، تبع تابعين، جميع مشائخ عظام، جميع علماء ڪرام بالخصوص سنڌ جي صوفين جو سرتاج، مديني جي مير جو لاڏلو، توهان جي دربار جو لاڏلو، حضرت سهڻو سخي سيد عبداللطيف شاهه ڀٽائي رحمة الله عليه جي دربار ۾ قبول ۽ منظور فرما. سائين جا والدين شريفين، سائين جا استاد، سائين جا مرشد، سائين جا شاگرد، سائين جا خليفا جيڪي هي جهان ڇڏي ويا آهن يا الله انهن سڀني جي ارواحن کي ثواب عطا فرما. منهنجا مالڪ هن ڳوٺ منجهان جيڪي ننڍا وڏا گذاري ويا انهن جي ارواحن کي ثواب عطا فرما. پوء جميع المومنين، جميع المومنات، جميع المسلمين، جميع المسلمات جي دربار ۾ هي ثواب قبول ۽ منظور فرما. اي منهنجا ڪريم رب، اي منهنجا مالڪ رب! هن ڳوٺ جا ٻيڙا پار فرما. ڀٽائي سهڻي جي نگاهه ڪرم هن ڳوٺ تي فرما. سهڻي ڀٽائي جا غائبانه طور پر قدم هن ڳوٺ ۾ گهمرا. اي الله هن ڳوٺ راڄ کي ٻڌي وارو ڳوٺ بناء. صلح وارو ڳوٺ بناء. يا رب العالمين هتي جي ماڻهن کي بيمارين، مصيبتن، آفتن، شامتن، ذلتن، خوارين، بدنامين، اچانڪ موت، اچانڪ حادثن کان، ڪورٽ جي چڪر کان، ٿاڻي جي چڪر کان، اسپتال جي چڪر کان بچاء. جيڪا به جماعت آئي آ سهڻي ڀٽائي جي گهوٽ جي صدقي شاد باد رهي. ٻچن سوڌو آباد رهن. اي منهنجا مالڪ ڪڏهن مشڪلاتون نه ڏسن. اي الله ڪڏهن بيماريون نه ڏسن. اي الله هنن جا جيڏا پير هجن وڏا خير هجن. مون.